مسن جهڙي يار جان ڇڏائي آ رات پاڻي مان. وڏو هيترو پاڻي بيهجي ويو جو ڪڍيو ڪيئن هل. واهه مانجهارا بڙي. هي ته وري ڪڪر ڪيا اٿئين. رات مسن جهڙي جان ڇڏائي آ وري ڪڪر هل. يار اهو مار دوست رحمان ويٺو آ. الاء ڇو مايوس آ، الاء انهي جي نه ڇت ڪري پئي آ. وڃان ڏسانس ته سهي. الله خير ڪري ڏسون. ادا رحمان السلام عليڪم. ڀاء سجاد وعليڪم السلام اچ ويهه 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 هليا. ها ڀائو ڪهڙي ڳالهه هئي؟ يار سجاد ڳالهه هي آهي. اڇا. ڪلهه پاڻ گڏ هياسي. بلڪل گڏ هياسي. تون وئين هليو گهر. ها. بس تون اڃا گهر ئي نه وئين جنهن مهل مان توکي ڌڪو ڏنو. ها. تون اڃا گهر ئي نه وئين ماکي جيڪي آ ته مٺي جي ڪال اچي وئي. اڇا. يار هاڻي انهي ماري ڇڏيو آ گهري ٿي مون کان تحفو. اڇا. هاڻي تون مان کي اهو ٻڌاء ته مان ان کي تحفو ڪهڙو ڏيان؟ اڇا ته پوء من تون تحفو ڏيڻ چاهين ٿو؟ ها ڀائو. منڊري ڏيس پوء. منڊري؟ ها. نه سجاد ڀاء منڊري نه. دراصل ڳالهه اها آهي منهنجو آ پهريون پيار. اڇا. مان چوان ٿو ته مان هن کي ڪا اهڙي شيء ڏيان، اهڙي شيء ڏيان جيئن هن جي دل باغون بهار ٿي وڃي. ڪا وڏي شيء ٻڌاء. انهي کان ڀلا آهي ڪهڙي وڏي شيء جيڪي مان توکي ڏسان؟ ها ڀلا اها آهي چوڙي ڏيس. چوڙيون؟ ها. نه يار چوڙيون به نه. ڪا ٻي اڃا ڪا وڏي شيء ٻڌاء يار اڃا ڪا وڏي شيء جيئن هن جي دل بابا مان جيئن تحفو هن کي پيش ڪيان وڃي نه ان جي دل ۾ باقاعده ائين خوشي سان ائين ٽپ ڏي ٽپ ڏي ٽپ ڏي جيئن پاڻ شادين ۾ جهومر کيڏندا آهيون ائين اهڙي ڪا شيء ٻڌاء بابا. ان کان به وڏي شيء آهي ڪهڙي جيڪي مان توکي ڏسان. ڀلا پيرن پٽڙي ڏيس پيرن پٽڙي چوڙي کان وڏي آ. پيرن پٽڙي پر پير پٽيون به آهن ته وڏيون بلڪل پر نه اڃا ڪا ٻي شيء ٻڌاء. ان کان به وڏي. ها جيئن هن جي دل باس ائين خوشي سان ائين ٽپ ڏي. ان کان وڏي وري. هار ٿي هار ڏيس. هار. سجاد ڀاء اڃا ڪا ٻي شيء ٻڌاء. هار به نه يار اڃا ڪا ٻي شيء ٻڌاء. مان چوان ٿو نه مان کي اهڙي ڪا شيء ٻڌاء جيڪي وڏي هجي جيئن هن جي بس دل خوشي سان ائين جهومي پئي. اهڙي ڪا شيء ٻڌاء ڪا سوچ دماغ مان ڪا سوچ. مان جو آ پهريون پيار تون ته زندگي ۾ ڪنهن سان محبت اهڙي ڪئي هوندي نه. منڊي به نه. منڊي به نه. چوڙيون به نه. چوڙي به نه. پيرن پٽڙي به نه. هار به نه. ڀلا بابا ٽريڪٽر جو ٽائر ته ڏيس.